هاي جريد 4، معاكم ميس إيمان When you سيد. hear the word camel, you automatically associate. هاي جريد 4، معاكم ميس إيمان سيد من قناة ميس إيمان. إن شاء الله النهارده جريد 4 هنبدأ مع بعض، هنكمل. إحنا خدنا لاست كلاس، خدنا لسن 1 و 2 و 3. Today we are going to start lesson 4. But before I will start our lesson today, I would like to say that don't forget to make share, like, subscribe to my channel to send you new videos. أتمنى بس قبل ما أبدأ الفيديو بتاع النهارده يا ريت ما تنسونيش الشير واللايك وسبسكرايب للقناه. على فكره يا جريد 4 انا ببقى حاطه رقم واتساب جروب، يعني جروب عندي على الواتساب، ببقى حاطه رقم الجروب ده معانا عشان بس اللي عايز يشترك معايا او عايز مثلا يخش معايا حصه او كده ويتعرف على الشرح اللي انا بشرحه، مفيش اي مشكله. اوكي بس يعني انا كده كده بنزل فيديوهات، بس اللي عايز يدخل معايا حصه على الزوم يجرب يشوف الشرح مفيش اي مشكله، انا تحت امركم. ان شاء الله النهارده هنكمل مع بعض يونت 2. بس في فيديو كده دوت اباوت كامنتس، انا عايزاكم تو واتش ات تو نو مور اباوت كامنتس. انت طبعا احنا لاست كلاس اتكلمنا عن الكامنتس، ده فيديو كده عايزاكم تشوفوه عشان تعرفوا مور اباوت كامنتس. ليتس واتش ذس فيديو. Deserts, but do you know what makes these unique creatures survive and adapt to the hot and humid desert climate? They possess several traits which no other animal does, making them the perfect choice for deserts. In this video, we will be telling you 10 interesting facts about camels that will surely amaze you. The amount of water a camel drinks on a day-to-day basis can vary greatly as they drink to replace only the food they've lost. A thirsty camel can drink up to 135 liters in one sitting. There are three types of camels in the world: dromedary camels or Arabian camels, Bactrian camels or Asian camels, and wild Bactrian camels. The majority of camels are domestic, and the only wild camel species, wild Bactrian camels, are only found in just a few locations in China and Mongolia. The camel's hump is its most notable feature. However, contrary to popular belief, it isn't used to store water. Instead, the hump stores fat. The fat releases both energy and water when resources are unavailable. It also serves another purpose. By storing most of its fat in one place, a camel is not covered in insulating fat and thus can stay cooler in the desert heat. Did you know that healthy camels with significant fat stores can survive without food or water for a couple of weeks? Yes, without food and water for weeks. Camels are made for deserts, and their features are a proof of that. To keep out dust and sand, they have three eyelids and two sets of eyelashes. They also have extra thick lips that allow them to eat thorny plants that other animals can't. Thick pads of skin on their chest and knees protect them from hot sand, and large, flat feet allow them to walk without sinking into the sand. Camels can even close their nostrils to keep out dust. Camels can hydrate themselves faster than you can think of. While camels don't store water in their humps, these desert animals are great at conserving water. When a camel does come across water, it can fill up in a hurry, drinking as much as 26 gallons in 10 minutes. Camels travel in herds, and both dromedary and Bactrian camels are social creatures. Groups are composed of as many as 30 individuals, including a family unit with one dominant male. They don't just travel together, camels also communicate with members of their group by making sounds like moans and bellows. Camels have an impressive ability to carry a heavy load. The Bactrian camel can carry up to 440 pounds in a day, while the dromedary carries up to 220 pounds. When walking, both legs on the same side of the camel's body move at the same time, called a pace. Because the fat stored in their humps provides energy, these herbivores are able to work without requiring frequent breaks for food or water. Sadly, the wild Bactrian camel is critically endangered. Though most camels are domesticated, the small number of wild Bactrian camels remaining are critically endangered, with less than 1,000 wild Bactrian camels remaining. The word camel comes from an Arabic word
which when translated means beauty. In fact, in Arabian culture, camels are so iconic that there are more than 160 words which mean camel. What distinguishes Arabian camels from all others is that they just have one hump, while the Asian camel has two. However, another strange fact is that baby camels are born without any humps. That was all about camels. Do like, share, comment, and subscribe to our channel, Explify. After watching this video, you are going to know more about camels. I will continue what we took last class. طبعا احنا عندنا في بعض الكلمات ظهرت لنا في اللسن اللي احنا خدناها المره اللي فاتت. كلمه amazing مدهش، beautiful جميل، perfect مثالي، large كبير، ده السلسله اللي احنا بدأنا فيه last class. plate feet اللي هي اقدام مسطحه، strong قوي، noisy مزعج. طبعا في عندنا extra vocab لازم نكون حافظينها، يا great four، يا great four. clothes بتاع ملابس، surprising مدهش، هامب سنام الجمل، سنام الجمل اللي هي اللي هو الدار اللي بيبقى فوق دوت، هو ده اسمه سنام الجمل. sand رمال، fresh water ماء عذب، special مميز، grass عشب، delicious اللي هو لذيذ. طبعا هنا عندي some regular verbs، طبعا هنا عندي في regular verbs اللي انا بحط لها يعني زي كده واي and adding ied. we have this called regular. طبعا الريجولار ايه؟ ان انت تقول تشينج ذا فيرب كولكت، لايك ايه؟ زي لايك درينك، لايك درينك بلاي، سي سو، جو وين. سو ذيس فيربس ار ريجولار، بس ذيس فيربس ار ذيس فيربس كول ريجولار فيربس اللي هي افعال عاديه، اللي هو ادينج ايه؟ اي دي اونلي تو ذا. في هنا امبورتنت اكسبريشن زي جريد جريد 4 ماست بي نون، المفروض ان انتم تبقوا عارفينها. They can be perfect for the desert. اللي هو احنا لما اتكلمنا عن الكامل قلنا ايه perfect for the desert. For a long time لمده طويله. Get angry. Be careful. يحذر. هنا تعالوا هنا فاكرين انا هقرا تاني التكست بتاع الكامل ده عشان نعرف ايه اللي احنا المفروض نعرفه. هنا بيقول لي ايه؟ What is surprising about camels؟ طبعا الفيديو اللي احنا حطيناه ده، الفيديو اللي احنا شفناه طبعا ادانا information about camels، يعني شرح لنا الموضوع. بس احنا برضه هنقرا برضه التكست عندي في الكتاب عشان نشوف الكلام ده ايه. Camels are amazing. الجمال مدهشه. They are beautiful and strong animals. هي جميله وقويه، من الحيوانات القويه. They help us to carry things and people to cross the desert. طبعا بتجعلنا ان هي طبعا بتساعدنا ان احنا نحمل بتحمل الاشياء والناس عشان يعبروا الصحراء. حتى احنا بنقول على الكامل ايه؟ The desert the desert sheep اللي هو سفينة الصحراء. Their milk is delicious. لبن الجمال ده بيبقى من احلى يعني من الحاجات اللي هي الكويسه او من الحاجات اللذيذه، يعني اللبن اللذيذ. We can use their fuel. احنا بنستخدم الفيول بتاعه اللي هو الفرو يعني to make clothes. Camels are perfect. المثاليه for the desert، هي مثاليه للجزر. Here is why. ليه بقى ليه هنا ليه كده؟ بيكوز ايه؟ ليه هي مناسبه ليه للبزر؟ تعالوا نشوف why. Why is perfect for this. Camels have large flat feet. You have this is called flat feet. So they can walk on the sand. عشان كده بتساعد على تمشي في الايه في الصحراء. Camels can live without water for a long time. طبعا انت دلوقتي لما هم بيقعدوا في الديزرت طبعا ممكن يقعدوا without ايه؟ without water، without food only، without food also. Okay. Camels have special ways to close their noses. طبعا ان هم عندهم ربنا مديهم properties كده عشان to close noses and eyes to stop the sand coming from coming from in. ان هي بتساعدهم يعني غلق انفهم وغلق عينيهم من الرمال ان هي ايه انها ايه انها تدخل في عيونهم او في انفهم. طبعا these properties from God، يعني ميزه ربنا مديها لهم. But be careful، ولكن بيقول لك هنا كن حذر. Camels are very noisy، هي مزعجه.
حتى احنا في ليهم سبيشال ساوند كده دايما بنسمعه ان هم نويزي يعني. They can get angry. حتى بيقول مثلا فور اكزامبل لما حد مثلا ايه بيبقى مثلا بيغضب بسرعه بيقول ايه angry like the camel، يعني ممكن يغضب زي الكامل. طبعا هم كمان بيقولوا angry ايه like ايه the sea، يعني برضه بيوصفوا برضه البحر برضه ان هو بيغضب زي البحر، بس برضه الكامل برضه ساعات يقول لك ايه ان هو ممكن this person is angry like camel، يعني ممكن يغضب زي الجمل يعني. اوكي هنا بيقول ايه بقى؟ بيقول ايه؟ camels help us، هنا طبعا right or wrong، camels help us carry things across desert، طبعا هي مكتوبه عندي right. But camels are perfect for forest، طبعا yes or no، فكروا معايا، احنا قلنا for ايه؟ for perfect for ايه؟ desert، يبقى لما يقول لي forest اقول له right ولا wrong؟ اقول له ايه wrong؟ camels can live without water for long time، طبعا احنا لسه قايلينها اهي can't live without a water اهي قدام كمان، يبقى احنا لما نفتكر البيكتشر قدام هعرف ان انا اقول ايه رايت اور رونج، يبقى نقول ايه رايت. تعالى انا بص بقى معايا هنا، في هنا عندنا حاجه اسمها فاكت فايل. الفاكت فايل ده احنا خدناه في فاكرين لما خدنا الستيب ايجل وستيب ايجل وخدنا الفوكس فوكس فينيك فوكس وخدنا الحاجات دي، وقلنا الفاكت فايل بتاعتهم او الحقائق ملف الحقائق بتاعهم. طيب هنا بقى جايب لي comparison بتقول بقى ايه horse and camel، بيقول لي بقى بتقارني بينهم هما الاثنين. How tall is it؟ طول كل واحد فيهم ايه؟ 1.4 او 2.8، ده مين؟ الهورس. الكامل 1.8 and 2.0 متر. طبعا انت هتقول لي مطلوب مننا نعرف الانفورميشن دي about animals، مطلوب من انت تعرف. حتى مثلا يقول لك مثلا جه قال لك مثلا هو از هاف هو از ذهبت من اثقل او من اطول، فتبقى عارف لما تبقى عارف مثلا الكامل او الهورس تبقى عارف مثلا ان هو الكامل مثلا، او تبقى عارف ان وزن الكامل مثلا از هيفيست از هيفيست از هيفيست، يعني ان هو ايه اتس هيفيست يعني ايه اثقل. يبقى كل حاجه تبقى عارفها حتى عشان لو جاب لك في الامتحان تبقى فين. طبعا هو النمبرز مش ما اعتقدش ان هو هيسالك في نمبرز، يعني مش هيقول لك مثلا هاو تول طوله قد ايه او هذه، يعني ما اعتقدش يعني في الامتحان ان هو هيسال في القصه دي، يعني مش وارده يعني. بس تبقى عارف من باب تو ايه تو نو، يعني انت تبقى عارف من باب العلم الشيء. هاو هيفي از ات 380 150 كيلو جرام، هنا 400 and 650 كيلو جرام. هاو فاست از ات، السرعه بتاعته 88 كيلو متر بير اور 65 كيلو متر بير اور. يبقى على فكره الفاست يبقى الهورس از فاست ذان ذا كامل، ان هو طبعا الهورس معروف ان هو ايه لايتر، فهو طبعا اكيد هيبقى ايه فاست، لان هو لما يبقى اخف هيبقى اتقل، ان هو لان الكامل ما بتلاقيش الزازه، فتلاقي نقطه بتكون جسمها ايه الذهبي، فهي ما تقدرش تجري زي الايه كان ران لايك ذا هورس، لكن الهورس يقدر كان ران، فهي اتس فاست هتبقى ايه 88 طبعا اتس فاست هيبقى ايه اسرع. How long does it live؟ هو الهورس بيعيش 25 30 years، but camels live 40 years. ليه بقى؟ ليه camels بتعيش 40 years؟ Because they live in desert and their bodies helps it to ايه to be strong، ان هي اجسامها قويه ده بيساعدها ان هي ايه تعيش a long time. اوكي؟ تعالوا نبص مع بعض يا جريد 4 نعرف more about horses and more about horses have large beautiful eyes. دايما بيقولوا حتى ما بيجوا يقولوا ايه عيون الخيل دي عيون جميله، او مثلا بيجوا يوصفوا a beauty girl بيقول لها ان ايه have a beautiful eyes like horses، يعني ايه عندها عين جميله زي عيون الايه الخيل كده. يبقى هنا beautiful eyes has beautiful eyes large beautiful eyes this is the eyes of a of horses. Horses have strong teeth and that about strong teeth they like to eat بياكلوا ايه grass and drink fresh water. بيحبوا الميه العذبه وبياكلوا ايه الجراس. فاكرين اللاست كلاس لما اتكلمنا عن الادجكتيف؟ فاكرين معايا كده؟ وبعدين انا على فكره عملت فيديو شرحنا فيها الكومباريتيف، وقلنا الكومباريتيف بنستخدم الاي ار ادجكتيف ونحط ايه ذان، دي اسمها الشورت ادجكتيف او بنقول عليها ادجكتيف ويز وان سيلبل. وات ذا مينينج اوف سيلبل؟ مقطع، بنقول على وان سيلبل اللي هي مقطع واحد اللي احنا بنستخدم لها ايه؟ اي ار وذان. طبعا انتوا هنا ما عندكمش السوبرلتيف، انا مديني الكومباريتيف يبقى انا هتكلم عن كومباريتيف. كومباريتيف يعني ايه؟ يعني انا كومبيرنج بين تو بيرسونز اونلي،
But if a super is compared to what needs to the most. طبعا سيب كنت بالسوبرتيف لان السوبرتيف مش موجود عندي هنا، اللي موجود عندي هنا الكومباريتيف. الكومباريتيف بتاعت الشورت ادجكتيف، بس برضه احنا لازم برضه نبقى عارفين اللونج. اللونج اهي المور ذان وان سيلبل برضه نعملها ازاي. يبقى هنا عندي الشورت ادجكتيف اللي هي فيها اي ار، وبنستخدم لها ايه ذان، بنحط لها اي ار ونحط ذان. دي مين اللي هي الادجكتيف وان سيلبل زي ايه رايت وي سي ذا فينيت فوكس از سمولر ذان اذر فوكس، اللي هو الثعلب البنك هو اصغر من باقي الثعالب. The female eagle is bigger and heavier than the male. الناس النسور بتبقى اكبر واثقل من الذكور بتاعتهم. The eagle is bigger than the right. النسر ده اكبر من الايه الفقره اهو، دي كنتوا شايفين الفقره اهو وشايفين الايجل. طبعا الايجل هيبقى ايه bigger than. في بقى عندي حاجه اسمها long adjective. Long adjective او بقول عليها adjective with two syllables or more than one syllable. دي بقى بنستخدمها بنعمل بيها ايه يا جريد فور، ان احنا بنستخدم more adjective than like this sentence. يعني هتحط هنا more adjective than، يعني ما حدش يجي مثلا يقول لي dangerous وحط لي فيه اه wrong، هتقول more adjective than او more beautiful than او more careful than. دي اللي هي الادجكتيف اللي بنقول عليها ادجكتيف with ايه with more with ايه with more than one syllable. هنا بصوا هنا معايا بيقول لي ايه، هنا بيقول لك هاو تو، لان بتستخدم سؤال عن ايه عن الايه اللينث، يعني بتستخدم على الايه الطول، يعني نسال عن الطول. يعني هاو تول از ذا فانت فوكس، طوله قد ايه الفانت فوكس 20 سنتيمتر. هاو لونج برضه بتستخدم هنا عن طول، برضه هنا في عندنا طول هنا ممكن تبقى عن تبقى بيرسون تبقى تري او بيلدينج، بسال بيها عن اي حاجه من دول. هاو تول يبقى 20 ايه سنتيمتر. هاو لونج بنستخدم بقى السؤال عن الطول عن الناس، بس ايه بقى اللي هو ايه يعني بيقول عن الطول اللي هو ايه افق. يعني هاو لونج از ذا ستيبي ايجل، الستيبي ايجل طوله قد ايه 170 سنتيمتر فروم وينج تو وينج. وينج تو وينج يعني ايه من الجناح ده للجناح ده. هاو هيفي بس عن وين، طيب هاو هيفي يبقى هقول هاو هيفي از ذا هورس، وزن الهورس قد ايه. طبعا هيفي هنا بنسال عن وين، بنسال عن وزن يبقى 380 كيلو جرام. هاو فاست بسال عن الايه السبيد السرعه، يبقى ايه هاو فاست از ذا كامل، از ذا كامل 65 كيلو كيلو كيلومتر بير بير اور. يعني هنا وات ايه يعني ايه 65 كيلو بير اور بير اور، يعني ايه يعني لكل ساعه، يعني هو بيجري 65 كيلو كيلو فين ان اور، يعني ايه في الساعه. تعالوا بقى يا جريد 4 هنحل الاكسرسايز اللي قدامي ده عشان نشوف هنعمل ايه. هنا بيقول لي ايه بقى، بصوا هنا معايا ارابيك فيس، طبعا عندي كلمه زان خدوا بالكم هيبقى هنا سمولست ولا سمول ولا سمولر. طبعا احنا ما خدناش لسه السوبرلتيف، يبقى عمرها ما هتكون السوبرلتيف، لان دي كمان بيجي وراها حاجه اسمها ده هتاخدوها بقى ان شاء الله بقى لما نيجي ناخد السوبرلتيف لازم يجي وراها قبلها ده. هنا الاجابه رونج، ينفع اقول سمول رونج برضه، هنقول ايه سمولر. طبعا تقولي لي ليه يا مس ما اخترت سمولر، هرد عليكم يا جريد 4 واقول لكم، لان احنا لسه قايلين اي ار بنحط فيها ايه ده. طبعا انا بشرح لكم كده ليه عشان تفهموا، عشان ما يجيش حد يختار لي يجي لكم اكزام يجي لكم في الاكزام حاجه زي كده تروح جايين مختارين سمولست. طبعا اللي هيختار لي سمولست هياخد زيرو على طول عشان تبقوا عارفين. خلاص لو جالك زين ورحت حطيت لي سمولست انت زيرو كده على طول، اعرف نفسك. خلاص فلازم تبقى فاهم انت بتعمل ايه، لازم نبقى فاهمين احنا بنعمل ما بنختارش كده واحنا مش عارفين، لازم تبقى عارف انت بتختار ايه. يو ماست بي must be concentrate when you select. يعني انت لازم تبقى مركز بتختار ايه بتختار فين، خلاص مش هتختار واحنا مش عارفين احنا بنعمل ايه. lions are more ايه more ايه more ايه، احنا لسه قايلين the adjective is ايه with two syllables. two syllables يعني ايه مقطعين، يبقى هستخدم لها ايه هنا يا جريد 4، هستخدم لها more than يبقى so we select more than. تعالى بص هنا بيتزا is space delicious than هنا اهو ينفع اقول لارجر يعني. وكلمه از از دي اللي احنا بنقول ان الادجكتيف ايكوال، يبقى هنا هنستخدم ايه مور. ليه انا قلت لي مور؟ عشان احنا قلنا delicious دي من التو سيلابلز، وبعدين عندي هنا than لازم احط ايه مور. طب ان ايروبلين
طيارة is a space than a bicycle. طبعا هنا نقول بقى ايه؟ ينفع اقول big wrong، ينفع اقول as big طيب غلط wrong. ليه بقى؟ لان المفروض is، احنا عندنا is adjective is is adjective is adjective. انا عايز بس اقولها لكم ان هي اسمها ايه؟ ايه as adjective is، احنا عايزين نقولها كده is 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 adjective. يعني ايه as adjective is؟ يعني both adjective، يعني this adjective is equal. يعني adjective هنا معناها ايه؟ as as يعني equal. ينفع اختار is wrong، وبعدين لازم يبقى في as، يبقى في as هنا كمان. طبعا ما عنديش as يبقى الاجابه هنا ايه؟ wrong. انا عندي than، طب اللي خلاني اختار ايه؟ اللي خلاني اختار بيجر ايه؟ ان انا عندي than، وانا قلت الاي ار بنستخدمها مع ايه؟ than. How space is the horse؟ It's 88 كيلومتر بير، طبعا كيلومتر ايه؟ بير اور. طيب هنا هاو ايه؟ طبعا هنا المفروض ما يصيرش هنا هاو لونج، لان هاو لونج لا ما ينفعش. وهنا هادي، هنا طالما بتكلم هنا ايه؟ هاو فاست از ذا هورس، اللي هو سرعته قد ايه؟ او هو بيعمل بيشتغل قد ايه؟ يعني هو بيجري قد ايه؟ هاو فاست، ما تنفعش هاو هيفي ولا هاو هيفي ولا هاو لونج ولا الكلام ده. لان احنا قلنا ان الفاست دي بتسال عن السبيد، اللي هي السرعه بتاعته قد ايه، يعني هو بيجري كام كام بيجري كام كام متر في الدقيقه، كام كيلو متر في الدقيقه. فلازم ابقى عارفه هو بيجري قد ايه في الدقيقه. حتى لو تفتكروا معايا هنرجع مع بعض، هاو فاست، هاو فاست از ايه؟ از هورس. هاو فاست او لا، هو هنا لما قال لا هنا ايه ال 88، يبقى هنا هو يبقى هاو فاست. لكن لما يقول لي هنا 380 كيلو جرام، يبقى هنا هاف كده. لما اقول لي هنا 88 كيلو متر بير اور، يبقى هنا بسال عن ايه؟ هاو فاست. تعالوا هنا مع بعض نحل مع بعض الاكسرسايز اللي قدامي ده. هنا بيقول لك كاملز ميلك از ديليشس، ترو اور فولس؟ تعالوا نحل مع بعض كده، نجرب كده نحل. بعدين في حاجات هخليكم تحلوها هوم ورك، هسيبها لكم على الـ على الـ على الشانل عشان تحلوها. طب هنا بيقول لي الميلك، ميلك كاملز ميلك اللي هي لبن الجمل از ايه؟ ديليشس. طبعا هنا عندي اللي جابها تبقى طبعا هم كاملز كان كاري بيبل كروس ديزرت. طبعا هنا ايه؟ هنا بيقول وي يوز كاملز فيول تو ميك تيبلز. طبعا هنا ايه؟ احنا قلنا ايه؟ كلوز نوت ايه؟ نوت ايه؟ نوت تيبلز. هياخدوا الفيول بتاع الكاملز ويعمل بينها ترابيزات. تعالوا بقى بصوا هنا معايا في الاكسرسايز بتاع الري ارينج. طبعا انتوا عارفين القاعده بتاعت الري ارينج يا جريد، يا جريد 4، اللي هي ايه؟ اللي احنا حافظينها مع بعض، اللي دايما نقولها لكم سبجكت بلس فيرب بلس اوبجكت. هنقول بقى هنا ايه؟ هقول هنا elephant then are pinner dogs. يبقى هنا طبعا هو بيتكلم عن الالفنت، هو طبعا هو مريحك وجايب لك الايه اللي انت هتبدا بيه. يبقى هنقول هنا ايه؟ dogs. طبعا dogs دي ايه؟ دي subject، اهي subject. where is the verb here؟ dogs are. يبقى هنا هنا دي ايه؟ verb. يبقى دي subject وادي دي verb. ال object بقى اللي هي مع ايه؟ are ايه؟ thinner than، هي ارفع من الايه؟ من الايه؟ من ال thinner than، thinner than ايه؟ thinner than elephant، هي ارفع من الايه؟ elephant. بصوا هنا معايا، هنا بيقول ايه؟ camels more beautiful than our horses. يبقى نقول مثلا اقول هنا our horses، يعني طبعا هي الهورسز، طبعا هي our horses more beautiful than camels. هل فعلا ال هل الحصينه طبعا هي اجمل من ال من ال من ال من الجمال؟ our horses، our horses، our horses more beautiful، more beautiful than camel، more beautiful. وطبعا لو قلنا حتى كمان الكامل، كل واحد ليه رأي. يعني هو في ناس ممكن تعتبر ان الكامل beautiful، ممكن ناس تعتبر ان الهورس beautiful. كل واحد ممكن يقول يعني كل واحد شايف الحاجة التانية أحسن، يعني اللي بيشوف الحاجة التانية أحسن. فما ما نعرفش، بس ممكن تكتب دي أو تكتب دي. بس إحنا نقول إيه؟ our horses more beautiful
more beautiful than camels, more beautiful than camels. طبعا كنت ايه طبعا ما تنسوش لما يجيبكم في الامتحان في حاجه كوتشن مارك، طالما ده كوتشن يبقى لازم في حاجه انا اسمها كوتشن مارك لازم تفهمها. اوكي انا هسيب لكم بقى التو سنتنس التانيين، حاولوا انتوا تجربوا كده ايه تحلهم لوحدكم عشان ايه تفكروا فيه. طيب هنا نقول مثلا فور اكزامبل، هنا جايب لك ايه بارت، انا هحاول احلهم كده اورال وانت حاول انت تحلهم ايه ريتن ايه لما انزل لكم البي دي اف. هنا بيقول لي ايه هنا نويزر سبايدرز ذان اريز، هنقول ايه بارت سوري بارت بارت هقول ايه باروتس ار نويزر باروتس ار نويزر ذان ايه سبايدرز، هي اكثر ازعاجا من الايه من السبايدرز. هنا كاملز طبعا ار فور ايه بيرفكت، يبقى نقول ايه كاملز ار ايه بيرفكت فور ذا ديزرت، هي ايه مناسبه للايه للصحراء. طب تعالوا هنا مع بعض نحل التشويس ده. A car is a space than an airplane. طبعا هنا عندي زين يبقى هنقول ايه slower، طبعا ما تنفعش more لان more دي مش تو سيلبس، يبقى the car is ايه more is slower than the airplane. How space is the horse، طبعا ده كاتب لي كده كيلوغرام 380 till to 380 and 550، يبقى انا بسال ايه عن how heavy. اهو تعالوا هنا اقعد برضه نشوف هنا ده مين الهورس بتاع معايا او الهورس اهو هاو هيفي، طبعا هي بتسال عن ايه الهورس هاو هيفي، هي عنده هورس هاو هيفي هنا ايه بنسال عن الهورس. تعالوا بقى نبص مع بعض كده نشوف الكلام ده. هنا بيقول لي بقى بصوا هنا معايا هاو هي طبعا احنا قلنا هاو هي اثليت سبيس دينجر زان فوكس، هنا عندك زان يبقى عندنا هنا زان يبقى هنحط ايه مور كاملز كان سبيس وذاوت انا هشرحها لكم كان دي وذاوت ووتر ده تعيش ايه وذاوت اي ووتر. ذا كمبيوتر از مور اكسبنسيف سبيس اسيل فون، طبعا هنا عندي مور يبقى ايه زان مور اكسبنسيف يعني اغلى من ايه من التليفون. كاملز ار سبيس ذان هورسز they are about 200 meters. هنا طبعا ايه 2.80 متر. طبعا هي ما فيش علاقه بالفستق خالص لان الفستق انا بتكلم عن الفيل. يبقى هنا هو ايه يبقى از ايه كاملز ار تولر زين لان هنا طبعا متر يبقى طالما بيوصف لي الطول بتاعي يبقى ايه از ايه تولر يعني طبعا ايه تولر زين تولر زين 2.0 تولر زين هتبقى ايه كام في ايه تولر زين هنا هنكتب ايه تولر زين هو بيتكلم عن ايه ال اللانس يعني هنا تولر زين تولر زين يعني ايه ذا كاملز ار ايه تولر زين اطول من هنا بيقول تعالى هنا بقى مع بعض نحل الاكسرسايز قدام ده. هورسز ار بيوتيفول الهورسز جميله فاست انيمالز هورسز ايت ايه طبعا احنا لسه قايلين ايت ايه جراس هنكتب هنا جراس اند درينك طبعا فريش ووتر لسه قايلين beautiful space beautiful beautiful ايه ice طبعا احنا لسه مش قايلين ان هي عندها beautiful ice مش انتوا لسه حتى لو تفتكروا معايا برضو في اللي لما قلنا على الهورس قلنا عندها ايه beautiful ايه اهو beautiful ice very large and has beautiful ايه eyes عندها عيون ايه عيون جميله عشان نفتكر مع بعض يا جريد فور لما بناخد الحاجه نفتكرها مع بعض. هنا بنقول ايه هنا بنقول ايه هنا بيقول ايه كاملز ار فيري سبيس ار فيري سبيس كاملز ار فيري ايه ار فيري ار فيري ايه هنا ار فيري نويزي هم ممكن يكونوا مزعجين يعني او كان قلنا نويزي اند انجري نمبر 1 ويز نمبر اف كاملز هاف سبيشال ويز تو كلوز ذير ايه ذير نوزز اند ايز فروم ذا ساند ان هم يقفلوا عينيهم وانفهم من الايه من الساند. The mouse is smaller, smaller إيه؟ than elephant. هو أصغر من الإيه؟ الإلفنت. Number إيه؟ Number 3 with number 8. Camels are perfect for إيه؟ إحنا لسه قايلينها دلوقتي for the desert. Number 3. So number 4 with number C. Camels can live without, can live without إيه؟ water for long time. هي كانت تعيش من غير إيه؟ water. هنا هو مديني الباراجراف أنا هسيب لكم دي إذا هم تحلوها. هنا بيقول لي إيه؟ هنكتب باراجراف 18 words.
طبعا فور سنتنسز. هو طبعا هنا بيديك الجايدنج فايل اللي هو اباوت هورس. طبعا هتتكلم طبعا عن الهورس، تقول ايه ان هو اتس تول كذا، اتس هيفي كذا، اتس سترونج اند ات اند اتس ايه جراس اند اتس جراس اند درينك اند درينكس ايه فريش وود. طبعا انا هسيب لكم ده اذا هم تحلوه. هو بيج كام 101؟ بتبقى طبعا انا هكتب الكلام ده، هتبعوه منكم على على الشانل عشان ايه تكتبوه. انا يا ريت بقى الباراجراف ده تحاولوا تحلوه كده وتوريني انتوا هتحلوه ازاي. يعني سيبوا لكم دي عندكم الجايد بورد، انتوا تحاولوا تفكروا فيها كده ايه وتحلوه. واحنا طبعا احنا علمنا على فكره باراجراف، انا وريتكم ازاي نكتب. يعني المفروض ان في فيديو قبل كده شرحنا فيها طريقه هاو تو رايت ايه باراجراف. لسن اند في طبعا هنا لسن فور اللي هنبدا فيه النهارده برضه، بيقول عندك كلمه باو، باو اللي هو كف او قدم، كلاو اللي هو مقلب، بلك بلكن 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 بجعه بلكن، بير ستور بيك، بير اللي هو دوب، ستور خائف، بيك مقام. طبعا احنا عندنا من كلمه جوس جوسي، جوسي دي يعني طري، هي مش عصاره على فكره، جوسي دي يعني طريه، حاجه طريه. ريدي مستعد او جاهز، انتليجنت. وبعدين هتاخدوا بالكم الانتليجنت دي على فكره من الادجكتيف اللي هي فيها ايه؟ تو سيلبنجز اللي بتستخدم لها مور على فكره. سربرايز مبهج. هنا عندي سام ريجولار فيربس وسام ريجولار فيربس اللي هي زي كلمه هنا ريتش ريتشر ريتش ريتشر، ويسبر ويسبر، شاوت شاوتد. وبعدين عندي هنا حاجه اسمها ريجولار فيربس، تيك توك سي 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 ساب هاف هاز هاد فلاي فلو هير هير. في هنا some expressions مهمة جدا. طبعا أنا إن شاء الله هحاول أقف عند page 102 today. Next class I will continue، بس عشان بس إيه يعني الفيديو ما يبقاش طويل عليكم تقدروا تفهموا. عندي حاجة اسمها look scared، يبدو خائفا. Lift its paw، يرفع إيه يرفع الحيوان كفه. Take out، يخرج. Fly away with، يطير بعيدا. Excuse me، معذرة. Look down، ينظر لأسفل. I'm sorry، أنا آسف. Today I will stop here. Next class I will continue. Thanks a lot. Until next time.